بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. قال الله تبارك وتعالى فما آمن لموسى على من التم إلى الله سبحانه وتعالى إلا ذرية من قومه كموسى ردج وطاطوچ እንጂ ذرية في هذا الموضع شباب ማለት ذكورا كانوا أو إناثا قليل ብለውም የሚፈስሩ አሉ። الأظهر ذرية ማለት እንግዲህ ذرية የታወቀ ነው። ትናንሾች ሸባብ ወጣቶች እንጂ አላመኑለትም። من قومهم على الراجح يعود إلى موسى عليه السلام ضمير ወደ ሙሳ ነው የሚመለሰው። ወደ ፍርዓውን የሚመልሱም አሉ። እንግዲህ ከፍርዓውን ቀውም ትንሽ ሰዎች ናቸው ያመኑት። امرأته ومؤمن آل فرعون وخازن فرعون وامرأته الخازن የሚሉ አሉ። የተፈለገው አሁን إلا ذرية من قومه من قوم موسى ከበኑ እስራኤል ወጣቶቹ እንጂ አላመኑለትም። እንግዲህ ሸባብ የተዘከረው ሙሳ ነው። فما آمن لموسى إلا ذرية ብሎ ምን ይላል من قومه ذكر فرعون بعيد። ስለዚህ ቃዒዳችን ضمير የሚመለሰው ወደ ምንድነው إلا الأقرب ስለሆነ ወደ ሙሳ ነው። ሌላው ወደፊት የሚመጣውም ደሊል ይሆናል ብለዋል። على خوف من فرعون كفرعون እንግዲህ የፈሩ ሲሆኑ ጃር መጅሩሩም በሐል ማዕና ነው የሚፈስሩት። وملئهم ካረዳዎቻቸውም የፈሩ ሲሆኑ አላን بمعنى مع የሚፈስሩ አሉ على اصله። አሁንም وملئهم ወደ ذرية መመለሱ ነው ራጅህ። هم ضمير ወደ ማን ይመለሳል? الى ملئ الذرية وليس الى ملئ فرعون. أن يفتنهم ሊፈትናቸው በመፍራት ላይ እንግዲህ أن يفتنوهم ለምን አላሉ? ፍርዓውን ተዘክሯል፣ መለእ ተዘክረዋል። أن يفتنوهم ሳይል أن يفتنهم በኢፍራድ ሆነ። ይሄ ታወቀ ነው ሸባብ። እንግዲህ አንድ መሊክ ወአንድ አለቃ ከተጠቀሰ معه قومه እሱ የሚሰራውን ስለሚሰሩ ድምነን ገብተዋል። እንግዲህ ይፈትኑናል ከዲናችን ብለው በመፍራት ላይ ወጣቶች ትንሽ ወጣቶች እንጂ አላመኑለትም ለሙሳ። ስለዚህ ያ ሸባብ إلا ذرية من قومه ያለውሃ ወደ ፍርዓውን ቢመለስ على خوف منه ነበር የሚባል። ስለዚህ من قومه ضمير ወደ ማን ይመለሳል? ወደ ሙሳ ራጅህ። ይሄም ደሊል ነው ሁለት وإن فرعون على الله سبحانه وتعالى لعالم في الأرض بمريت لاي بتام كورونو وإنه لمن المسرفين. السم فرعون كدنبر على فيوج سلهنا وسنبيس أقرا زلل سلهنا كالسنة كملأوچاچو فرتو تنش وطاتوچ እንጂ ለሙሳ አላመኑለትም ይላል الله سبحانه وتعالى። እንግዲህ ብዙ ኑረዋል። ብዙ ሲያሰቃያቸው ስለኖረ ተላልቆቹ በዛው ላይ ሞቱ። ሙሳን ሪሳላ የተቀበሉት እንግዲህ ዙርያዎች ናቸው። وقال موسى አሉ يا قومي አረዶቼ ሆይ إن كنتم آمنتم بالله بالله አምናችሁ ከሆነ حقا فعليه توكلوا فبه ثقوا بالله ብቻ ተመኩ፣ بالله ላይ ብቻ ተመኩ ይበቃችኋል ነው። إن كنتم مسلمين فعليه أي فعلى الله وحده توكلوا ተመኩ بالله ላይ ብቻ ሙእሚኖች ሙስሊሞች ለአላህ እጅ ሰጣችሁና ሙንቃዲል لربكم ከሆናችሁ ይሄን አርጉ ብለው በጽናት ላይ ሰዎቻቸውን መከሩ ሙሳ። እንግዲህ እዛ ኑህም ቂሷ ላይ ቀርተናል። ኑህ ምን እንዳሉ እዚህም ላይ ሙሳ ሰዎቻቸውን ምን ይያሉ ነው? إن كنتم مسلمين። ስለዚህ ዲኑ الأنبياء አንድ ነው ብለናል። وهو الإسلام والانقياد لله سبحانه وتعالى في الأصول
አንቢያኡላህ ወረሱሉሁ አንድ ናቸው فقالوا علوا موسى قوم موسى على الله بالله لا يبجح توكلنا تمكتنا التدقفنا الله ربنا يا ربنا منادى مضاف حذفت منه أداة النداء أنت جيتاچن هوي لا تجعلنا تدرجا فتنة للقوم الظالمين لكادان لبداي سوج فتنة مكرا التدرجان بلو الله سبحانه وتعالى بالسلاي من مكاتاتشون لموسى طرو ملس كسطوا بحالا دعاچون قاتلوا دي فتنة التدرجان مالت النسون በእኛ ላይ አትሰልጥብን ሰልጣቸው በእኛ ላይ غلبا استدراج ቢያገኙ ነስር ቢያገኙ እንግዲህ ወትልከ ላይ የምኑ ዳዊሉሃ ነው ፊትና ይሆናልኛ ፊትና እንሆናቸዋለን ዲናቸው ባጢል ስለሆነ የኛ ዲን ሐቅ ስለሆነ ነው እኛ ነስር ያገኘነው እነሱ የበታች የሆኑት ስለሚሉ ኢዳላ አታርግለን እነሱ በእኛ ላይ ብለው አላህ Subhanahu Wa Ta'ala ለማኑ ونجنا نصاوطان برحمتك بزنته من القوم الكافرين كادان كهونو سوچ نصاوطان አሉ نجاهم الله سبحانه وتعالى كما ياتي قريبا واوحينا وحيا وردن الى الله سبحانه وتعالى الى موسى ود موسىنا واخيه هارون ابن عمران ود وندم ود هارون وحيا وردن انت بوا አዘጋጁ በማለት ለቀውሚኩማ ላረዶቻችሁ በሚስር በሚሉት ሀገር ቡዩታን በይቶችን ጀምዑ በይትን ነው አዘጋጁ ብለን ተበወአ ሸይኹ ወኢማሙ المفسرين ተበወአን اتخذا ብለው ወይ اتخذوا ብለው ይፈስራል ተበወአ ማለት اتخذوا ያዙ ነው አድርጉ እና እንግዲህ ሽዳ መጣ فتناو በጣም ሲበዛ إظهار شعائر الدين كلكله فرعون في البيع والكنائس مسبسب አይቻልም ክልክል ነው إظهار الصلاة وكذا إقامة الصلاة ሲከለክል الله سبحانه وتعالى لموسى እና ለሃሩን ወህያ ወረድን ነው የሚለው ለሰዎቻችሁ በሚስር ቡዩቶችን ያዙ وجعلوا بيوتكم እነዛን ቡዩቶች ያዛችኋቸውን ቤቶች አድርጉ ቂብለተን ኑሰለን መስገጃ አድርጋችሁ በየቤታችሁ ስገዱ ወይ ወجعሉ بيوتكم ቂብላ ማለት የቤቶቻችሁን አቅጣጫ ወደ ካዕባ ያዞራችሁ ስሩ واقيموا الصلاه صلاه አስተካክላችሁ ስገዱ وبشر المؤمنين አማኞችን አበስር ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ካረጋችሁ እንግዲህ بكل خير تبصراላችሁ العاقبه للمتقين ነው አሁን اختفاء ብታረጉ እንኳን በዛ ላይ አትቀጥሉም الاسلام እኮ في اوله እንደዛ ነው دعوه النبي صلى الله عليه وسلم في اول امرها كانت سريه يا الارقم ابن ابي الارقم የሚሉት الصحابي المخزومي السودان على اصل الصفا ስንት አመት ተሰትረዋል ብለናል ያለው ለሶስት አመታት ያህል ሲረን ነበር ዳዕዋ የሚደረገው እዛ በኋላ እንግዲህ እስላም يحتاج الى ابطال يا شباب بعد اسلام صحابيين الجليلين امير المؤمنين عمر بن الخطاب وعم النبي صلى الله عليه وسلم حمزه ابن عبد المطلب ከዛ በኋላ ነው ምን ይሆነው عموما مؤمنዎችን አበስር ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وقال موسى እንዲህ አለ ربنا ጌታችን ሆይ انك انت اتيت فرعون اعطيتن ለፍርዓውን ሰጠኸው وملأه ለአመራሮቹም እንግዲህ አልመለኡ ኩበራኡ ቀውሚሂ ወአሽራፉሁም ለነሱም ሰጣቸው ዚነተን ጌጣጌጦችን واموالا ንብረቶችንም من الذهب والفضة تنوين እንግዲህ يدل على الكثرة في الحياة الدنيا ذكر በሆነችው ህይወት በዱንያ ህይወት ዚነተን واموالا ሰጣቸው ربنا ጌታችን ሆይ ليضلوا عن سبيلك ካንተ መንገድ
ያጥሙ ናቂራችን እንግዲህ بضم الياء وكسر الضاد من اضل ጠሙ ምን ያርጉ ነው ያጥሙ ዱዓከም ያጥሙ ليضلوا የሚቀሩም ይኖራሉ ይጥማሙ እንግዲህ ላሚቱ ላይ اختلاف አላቸው اهل اللغه ليضلوا هذه لا بعضهم يقول انها لام الامر لام الامر ከሆነች ዱዓን የተፈለገው ጃዚማ ናት فعل مجزوم ነው ኑኑ መውደቁ ለምንድነው ሌሉ ነው للامر لام كينات ይላሉ ويرجح هذا ابن جرير رحمه الله ሊያጠሙ ዘንዳ ባይሆን እንግዲህ ላማል ምን ያረጋዋታል ያ ሸባብ فالتقطه آل فرعون ليكون لهم እንዳለው እንደዛ ናት ይላል ስለዚህ ያጠሙ ወይ ሊያጠሙ ዘንዳ መጨረሻው ሊያጠሙ ሊሆን ሰጣቸው ላሙ ከይ መሆኗን ነው የሚያይሉት ብለናል لنفتنهم فيه ባለው استدلال ያረጋል ካንተ መንገድ ሊያጠሙ ሰውን ተሳስተው ሊያሳስቱ ربنا ጌታችን ሆይ يطمس على اموالهم ንብረቶቻቸውን እበስ ይላሉ ሲፈስሩልን طمس ማለት ማበስ ካለ ሐለት ወደ ሌላ ሐለት ማድረግ ነው ከሸባ طمس من قبل ان نطمس وجوها فنردها على ادبارها محتمل ነው ይሄም እንግዲህ ይሄንን ወርቁን ብሩን እንደ ድንጋማ ሆነ ሱም ተከስቷል ይላሉ اطمس አትሊፍ واهلك ንብረቶቻቸውን አጥፋባቸው እንደለሉ ይሁኑ ነው وهذا ايضا سواء واشدد على قلوبهم ቀልቦቻቸው ላይ ደግሞ በጣም አጠንክር في القسوة በድርቀት እንግዲህ ስለማይቀበሉ ሐቅን ቀልባቸውን በጣም የደረቀ አርግባቸው فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم السكاكي أسامامي هنا ونقطات اسكميايو درس آيامنوم ويأيمنوا دعاناهم يقول دعاء رب لأن ينقدي سيو وشباب 400 تعب مع فرعون وملئه موسى عليه السلام تذكروا وبزونا قررت يارقوا الله سبحانه وتعالى يتجاوز عنه ብዙ ካርገዋል ሙሳ ያለው ለኛው አልቀላሉ አحسልፈናል في الاعراب يا الله الكلام غضبا لله سبحانه وتعالى من አረጉ ጣሉት ወረወሩት كذلك امسك بلحيه نبي مثله وجره اليه ሌሎችም وقتل ذلك እንደነ ይመጣል እንሻል فكذب موسى فقضى عليه ሁሉ እንግዲህ ቂያሙሁ لله سبحانه وتعالى ብዙ መዋቂፎች ስላሏቸው الله سبحانه وتعالى ያሳልፋ ይችላል እና ያንን ሁሉ ለፍተው ያንን ሁሉ ሲያው ምንም ምልክት ስለሌለ በዚህ ዱዓ አደረጉባቸው አላህም سبحانه وتعالى ዱዓቸውን ምን አረገ مستجاب አረገላቸው قال الله سبحانه وتعالى እንዲህ አለ قد اجيبت دعوتكما ዱዓችሁ መርሐባ ተብላለይ መልስ ተሰጥቷችኋል مع انه وقال موسى كنا وهارون على طفا دعاء ያደረገው ማን መሆኑ ጋር موسى فسروች ያሉት كما يشير اليه الشيخ او يصرح به እንግዲህ موسى ዱዓ ያደርጋሉ ሃሩን يؤمن آمين እኮ ማነው ያ ሸባብ استجب ማለት እኮ ነው ዱዓ ነው ማለት ነው آمين ማለት ኢማሙ ወለዳሊን ሲል ምን በሉ ይላል ሐዲሱ ዱዓን ስለዚህ ዱዓችሁ ሙስተጃብ ሆኖላችኋል እሚል መልስ አላህ Subhanahu Wa Ta'ala ሰጣቸው ሆነ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala طمس على اموالهم وشد على قلوبهم ገንዘቦቻቸውን በቅድም በፈሰርናቸው በሁለቱም ተፍሲሮች طمس እንግዲህ ተህዊልም ከሆነ እንደዛ ማርጎባቸዋል አጠፋባቸው ቀልቦቻቸውን ቀሳዋውን ጨመረባቸው እስከ መጨረሻው ፍጻሜ ምን አላረጉ አላመኑ فاستقيما እናንተ በሐቅ ላይ ቀጥ በሉ እነሱ ቀጥ ሲሉ እንግዲህ አጥባዎቻቸውም ቀጥ ይላሉ ቀጥሉ ነው በእስቲቃማችሁ ላይ
وكذلك እናንተ በሐቅ ላይ ቀጥ በሉና ዳዕዋችሁንም ቀጥሉ ولا تتبعاني አትከተሉ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ سبيل الذين لا يعلمون የነዛን የማያውቁ የመሐይማኖች መንገድ ጎዳና እንዳትከተሉ ተጠንቀቁ ይላል ስለዚህ በሐቅ ያለ ሰው ያሸባብ የተቀበለ ይቀበላል ያልተቀበለ አይቀበልም وما على الرسول إلا البلاغ من شراتت ما لا يعقل ጋር አያስፈልግ ክልክል ነው ቀጥ ማለት አለብህ ቢበዛም ተማማው ዳዕዋህንም ሳትዛባ ኹጥዋት ሳቢታ ይዘህ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሳኢሎች እየተጠቀምክ ዳዕዋህን በማድረግ ላይ መቀጠል ነው የሚፈልገው ሰው እንደሆነው ለሁን ላ ዘምኮ ይላል በኑ እስራኤልን ቂሷ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ከተናገረ በኋላ في الجاثيان وفي ما يشبه ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين الله يمفروا وودات ردات الله سلازع على عقبة لهم الزهم لا ولا تتبعاني سبيل الذين لا يعلمون ينسون يما يوقوا قدانا من قد اندات تكتلوا بمالت يستنققال وجاوزنا عسالفن إلى الله سبحانه وتعالى ببني إسرائيل بيعقوب ذريوت ببنو إسرائيل وچن عسالفناچو بايتو እንግዲህ ታዲያ البحر بحر እንዳልፉ አደረግናቸው እንግዲህ እዛ ደረሱ ሌላ ሱሮች ላይ ተፋሲል ይኖራል خاصة في الشعراء فلما ترى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون إلال قال موسى كلا إن معي ربي سيهدي فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم وأزلفنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا بعد الباقين سلزي بحر اندالفو أدرقناچو فأتبعهم فرعون وجنوده فرعوننا يا فرعون سراويتوች ተከተሏቸው እንግዲህ አውጆን ዛሁን ቀራነው ሱራ ላይም في الاوائل ያመጣል ቂሳው بغيا وعدوا የተቀራራቢ ናቸው በغيና عدو ማለት ያሸባብ ድንበር ለማለት አንዳንዶቹ የነቅል ተፍሲር ለመለየት ብለው بغيا حسدا ብለው ይፈስራል عدوان ድንበር ወሰን ለማለፍ ብለው ተከተሏቸው ሌላ اهل اللغه እንግዲህ የሚፈስሩት ሁለቱም ተቀራራቢ መሆናቸው ጋር بغيا على بني اسرائيل وعدوا على اوامر الله اعتداء በበኑ እስራኤልም ላይ ቢሆን በሌላም ቢሆን عدوا عام ያረጋል حتى اذا ادركه الغرق مستم وإن مسمت يغنيو غزي فرعون قال اندي عليه على الله سبحانه وتعالى آمنت أيقنت وصدقت آمن الله أنه قدينا قراءة بفتح الهمزة بإعمال آمنا عليها يا آمنا معمول بأنه أي الأمر وشأن نقروا لا إله لا معبود بحق من ملك يتا يلم بي عمن كنياله إلا الذي آمنت به بنو إسرائيل يا جيتا يا إسرائيل يا يعقوب ذريوچ ያመነችበት ጌታ እንጂ ሌላ ጌታ እንደሌለ عمن كنياله وأنا من المسلمين فرعون مكم من ياله ما علمت لكم من إله غيري سلنا نبر أنا ربكم الأعلى لئن اتخذت إلها غيري لأجعلنك من المسجونين وشت ስለሆነ ቀልቡ ስለሚያቅ መጨረሻ ፍጻሜ ላይ عذابun عين اليقين ሲያይ ይሄንና لكن لا ينفع هناك شباب الإيمان أول أوصاف أو صفات المؤمنين من دنهم ملاቸው يا شباب في البقرة الذين يؤمنون بالغيب متقموا الإيمان بالغيب إذا لا ما إنكار የሚያደርግ እኮ የለም حين تحق الحق
ቂያማ ሲቆም ያ ሸባብ እንካር የሚያደርግ አንድ አካል የለም ላኪን لا ينفع አሁንም ፊርዓውን ሲያይ ይሄንን አለ ዝም ላይ ያ ሸባብ ተፈክር ስናደርግ እኮ ማለት የነበረበት አመንቱ አንሁ لا اله الا الله ነበር ማለት ያለ አላለም እሱን ቢልም እሱም አይጠቅመው መጥቀሙን ግን አብሃም ሙለብስ هو آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين لا እንግዲህ ጅብሪል አፉን በጭቃ መርጎታል ይባል لا إله إلا الله እንዳይ لألا تناله رحمة الله سبحانه وتعالى ولن تدركه ولن تناله عموما ብዙ قصاዎች አሉ ቁርአን ላይ የثبت في الأحاديث الصحيحة የثبت እንዛለን وعد ذلك لا نصدق ولا نكذب طيب الآن أهن تامنا له ويتباله وقد عصيت قبله قدمه عمسه إياله أهن تامنا له وكنت من المفسدين كم يبلاشو سوتش هنا سابقا أهن عين اليقين ستاي عذاب تامنا له أيتكمهم إيه آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين مالت جزي والفال تبلو ملس تستو أيتكمهم فاليوم نقدين تزاهون سمتنا أهون إلى الله سبحانه وتعالى ننجيك ببدنك ننجيك مالت نبعدك مما لحق بقومك من الوصول إلى قعر البحر ستموا لكم النسو يا شباب درسوال كذا أنتن النارك هلا لأن التنجية هي التنحية ما راكنونا عند الذات تونم النارك هلا سوت شيهن كعقات موزاك مزكت أكالهن النارك أونا عندي وقت النارك هلا فاليوم ننجيك مالت نلقيك على نجوة من الأرض وهي المرتفعة منها وعلى هذا اختصر ابن جرير رحمه الله شيخ وإمام المفسر لتنيا بفسركت يا ساتر الله ينياونا يامد من مالتنا ننجيك نلقيك على نجوة من الأرض نجوة مالت من مالتنا مرتفعة كف على بوتالي أسكرنهن الكونو سألون بتشا روح يلم الزالي نورورها اللان ببدنك مالت بجسدك باكاله بتشا يقول شيخي إشارة يرجع له ألم من المشي يعني نهال سكايا سايتو يعني نهال هنو ندوه بكالالو مموت من هال هنو بنو إسرائيل كأنهم لم يصدقوا فلذا الله سبحانه وتعالى آية عندهن اندياو تأمر على قدرته أو تطوع ساياته لتكون لتهن لمن خلفك آية كان تبوها لك الرو لبنو إسرائيلوች تأمر اندتهن على وحدانية الله وعلى قدرته على كل شيء النسونات يتفلقوا يا شباب لمن خلفك مالت السوء اسك قبر عبروቹ ሰጠመ ማን ቀሩ በኑ እስራኤሎች ቀሩ ለነሱ አያ እንድትሆን ያልሰደቀቱም እነሱ ስለሆነ አንዳንዶቹ ከዛ የረዘመ ይፈስራሉ አሁንም አለ የሚሉ አሉ والله اعلم بهذا እንግዲህ የሆነ ማዳስ ነክተውት فرعون አለ ይላሉ في الاهرامات المصريه የሚያዩትም ይኖራሉ ماذا يستفيدون منه الله اعلم እንግዲህ ያ ሸባብ ለዒበ القرآن እኮ ፈራኢና ብለው ይሰይማሉ ምስሪዮች ደውላ እስላሚ ሙስሊሙን እንደዛ እኮ ናቸው ግን እንደዚህ ቡና ምን እንዲያላችሁ እንደምትጠሩት የኳስ ቡድን ምን የሚሉት አላቸው እነሱ أعوذ بالله من الشيطان الرجيم فرعون يا شباب يتسمى به الناس وصلت إلى دركات نسأل الله أن يردنا إليه ردا جميلا إن لمن خلفك آية لبني إسرائيل بزن ومفسروك يفسر وإن كثيرا من الناس كسوت بزوها نوجه إلى الله سبحانه وتعالى عن آياتنا لغافلون كنيا تأمروت كنيا حججوت كنيا أدلاوت ማስረጃዎች የዘነጉናቸው ብዙ አያቶች ያያሉ ምንም اعتبار ተذكر ተፈኩር አያደርጉም በአላህ Subhanahu Wa Ta'ala ያመኑት ግን
አያቱን ሁሉ በአጠቃላይ ይጠቀሙበትና ያምኑበታል ነው ሙቃቢል ወለቀድ በወአና በርግጥ አስቀመጥን ይላሉ ሲፈስሩልን በኒ እስራኤልን ዝርዮች ሙበዋአ ሲድቂን ደግ የሆነን መቀመጫ አስቀመጥናቸው ነው ብለው የሚፈስሩልን እንግዲህ ሙበወአን ظرف المكان አርገው معناه ولقد انزلنا بني اسرائيل منازل صدق اي منازل حسنه تعين ላይ ይለያያሉ እንግዲህ አብዛኛዎቹ ያሉት ምስር ወሻም የፊርዓውንን ቦታ ምን አረጋቸው كم تركوا من جنات وعيون الى اخر القصه يمثال ان شاء الله في الدخان وفي الشعراء ايضا وفي غيرهما واورثناها بني اسرائيل ملم الله واورثناها قوما اخرين سن አስወረስናቸው ጥሩ መስፈሪያና ጥሩ ማረፊያ ላይ እንዳርፉ አደረግናቸው በኑ እስራኤሎች ورزقناهم من الطيبات ከጣፋጣዎች ሁሉ من الطعام والشراب وغيرهما رزقناቸው فما اختلفوا حتى جاءهم العلم ችግሩ ይሄ ነው አልተለያዩም እርስ በርሳቸው ዒልም እስከሚመጣቸው ድረስ እንግዲህ ዒልሙ መጥቷቸው ሲያበቃ ያወቁ ነው የተኻለፉት ዒልም ማለት እንግዲህ ያሸባብ ሁላቸውም ተውራትን የሚቀሩ ሌሎችን እንጂልንም የሚቀሩ የነብያችን ሪሳላ እዛ ላይ ስላለ ሱ አኺረት ዘመን ይላካል ብለው እንከተለዋለን ብለው ያምኑ ነበር ያ የሚያውቁት ነገር የመጣ ጊዜ ምን ሆኑ ተኻለፉ اكثرهم كفر به لما جاءهم ما عرفوا كفروا به فلعنه الله على الكافرين عليهم قال عالم لمن على الاظهار في مقام الاضمار بزو فوائدوች ስለዚህ ይሄን ብለው በዚህ የሚፈስራሉ والأولى العموم او التعميم እንግዲህ ሁሉም ተብራርቶ በኪታባቸው ተነግሯቸው ሲያበቃ ያንን ያወቁ ነው የተኻለፉት ان ربك يقضي بينهم يوم القيامه فيما كانوا فيه يختلفون يتا በእነሱ መካከል በሚጋጩበት በሚለያዩበት ነገር ይፈርዳል ሙሂቁን ይመነዳል በኸይር ሙብጢሉን ደግሞ በዛው በሚገባ ይመነዳል ስለዚህ ዒልም ከተገኘ በኋላ የሚያስፈልገው اجتماع እንጂ ትራቅ አይደለም ያሸበው بعد ما قامت الحجه እኛ መኳቂ እንደዛ ነው ያሸበው ወደ ሱና ጠጋ ያሉ መጅሙዓ ጀማዓዎች ይሄ ወደዛ ሄዶ ያንን ማጥመም ይሄ ወደዚህ ሄዶ ይሄን ማጥመም والله هذا ليس مقصود الشريعه مقصود ያሸበው ሐቅ ቁልጭ ብሎ ከተብራራ በኋላ በሐቅ ላይ አንድ መሆን እና ያንን ሐቅ ማገዝ አንተ ዘንድም ቢሆን ሐቁ ያለው እዛኛው ሌላው ጓደኛህም ቢሆን ሐቅ ከሆነ ሐቅ ከማንም ተቀበለዋል تعصب على ማድረግ للشيوخ او للقبائل او للمنطقه او للون او لغيرها من الاشياء الكثيره التي يتعصب لها الناس حقነቱ ብቻ ይበቃል እኮ ነው የምንለው ዳኢማ ማንንም ይበለው ሐቅ ነው ሐቅ ለሐቅ ሙጥዒኖች መሆን አለብን ለሐቅ ሙጥዒኖች ከሆን لا نتعصب ችግሩ እንግዲህ ሐዋ ይገባል መሃል ላይ ሐቅን አስታከን ሐዋችንን እናንጸባርቃለን ያ ሲሆን ምን ይመጣል ይሄ መጋጨት መኻለፍ አንዱ አንዱን መበደዕ አንዱን መፈሰቅ አንዱን ማክፈር እሱ ይመጣል ይሄ እንግዲህ ምን تسويل وتزيين الشيطان هنا وسيوضح لنا المفسر رحمه الله الشيخ السعدي في أواخر درسنا اليوم يبرر لنا هنا آذانا صاغية مسطة وربنا ونعود إلى تفسيره رحمه الله طيب فلما ألقوا حبالهم وعصيهم إذا هي كأنها حيات تسعى فطنوا من كساك الصباب مسل فقال موسى ما جئتم به السحر اللي سحرنا على ما السحر ما يسفلقوا من مالت سلوهنا عليت معنا الله أي هذا السحر الحقيقي العظيم لزانوا السحر يتبالوا خبروا لا من يقباتوا قال يقباتوا سؤال جواب أمتتوا بزي من لسالوا شيخو إمام المفسرين ولكن مع عظمته إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فإنهم أي السحرة
يريدون بذلك نصر الباطل على الحق يفلقوا تهنن قد فرعون وملأه على الباطل موسى وقومه على الحق يا فرعون الباطل على الحق الذي أتى به موسى عليه السلام ما قز سلفلقوا የሚያበላሹን ሰዎች ስራ አላህ Subhanahu Wa Ta'ala በፍጹም አያስተካክለውም ያበላሸዋል እንጂ وأي فساد أعظم من هذا كذا የበለጠ فساد አንጡ ድገሙ ቢባል የታለ የለም وهكذا كل مفسد عمل عملا واحتال كيدا أو أتى بمكر أنه مفسد عند سرا بسرا تنكل بالتناكل فإن عمله سيبطل ويضمحل هدو مجرشاو ميهونو أبملو يبلاشال يتكاللال يطفى وإن حصل لعمله روجان في وقت ما لأن كذي كوا شباب الاستدراج يا ياسكو باطل عند سمون بيودد انكوان بياشبرك انكوان كرغوة الصابون وفقاقع الصابون اندزا አንተ እንግዲህ ብለህ ልትጮህና ያ ያስከው ነገር ተቀባይነት ያገኘ ሊመስልህም ቢችል استمرار የለም وكم راينا من المجموعه هكذا في متى يا شباب ሰዎች اتباع كل جديد ይሆናል እንደዛ አይኮን ምንድን ማድረግ አለብን ይያለ ነው በልከዘቡ بما لم يحيطوا على آيات تفسير ላይ ይህንኑ ተፍሲር ሙራጃዓ ማድረግ አለ طيب ስለዚህ ረወጃን እንኳን ቢኖረው የተወሰነ ሰዓት መጨረሻው ምን ይሆናል يبطل ويضمحل فإن مآله الإضمحلال والمحق السنوم هنا وأما المصلحون الذين قصدهم بأعمالهم وجه الله تعالى أسماريون بسرعتشو في اللاقوتاتشو يا الله وجه هونو وهي أعمال ووسائل نافعة مأمور بها سرعتشو نزي هونو فإن الله يصلح أعماله ويرقيها ولا يكفي يا رجل لا تشونو بمتاع وينميها على الدوام يا بازا يجمر اللاتشو يدبر يفافا يقتلال العاقبة للمتقين سلوانا فألقى موسى عصاه فتلقفت جميع ما صنعوا واتشونا تلقف الابتلاع بسرعة تلقف مالك يا شباب مواد هنوسيا بكا فبطل سحرهم واضمحل باطلهم وأحق الله الحق بكلماته ولو كره المجرمون فألقي السحرة في ألف فأذعن عدلت بخط مغاير نعم فألقي السحرة حين تبين لهم الحق فتوعدهم فرعون بالصلب وتقطيع الأيدي والأرجل ذات باتشو أنت لتلاتشو هالو الجقراتشون من خلاف قرطالو بمالت فلم يبالوا بذلك وثبتوا على إيمانهم أقضي ما أنت قاط إنما تقضي هذه الحياة الدنيا إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر والله خير وأبقى ولا تعلمون أينا أشد عذابا وأبقى بلواتشو سلنبرة والله خير وأبقى لن نؤثرك على ما جاءنا من البينات طيب عموما ثبات سلوهنا قد نفذوها لا نفذوهم في البقرة وفي غيرها سالفنا القصاون ابن عباس أثر الله السنبلان وأما فرعون وملأه وأتباعهم فلم يؤمن منهم أحد بل استمروا في طغيانهم يعمهون ولهذا قال فما آمن لموسى إلا ذرية من قومه أي شباب من بني إسرائيل هاون قد ودى موسى من ملسوا يالو نفساتهم صبروا على الخوف لما ثبت في قلوبهم الإيمان على خوف من فرعون وملئهم أن يفتنهم عن دينهم وإن فرعون لعالم في الأرض أي له القهر والغلبة فيها في الأرض التي يستولي عليها أرض مصر فحقيق بهم أن يخافوا من بطشته عند الزهاينة السلال وخصوصا إنه كان من المفسدين أي المتجاوزين للحد في البغي والعدوان والحكمة والله أعلم قالوا نديها الحكمة مبتدانه
أن الذرية ميلو انقدي خبر ميهونا والسنة يسقرزا بفيت يالو من يهونا معترض والحكمة والله أعلم بكونه ما آمن لموسى إلا ذرية من قومه نشباب وشنجي ليلا بالما من حكمة الله يوقع له أسند العلم إلى الله سبحانه وتعالى أن الذرية والشباب أقبلوا للحق فلا ودنا وأسرعوا له انقيادا لحق لما قبل لموت وتمدحك أسرع سلاوان سلا لا يكبرنا لك وقال النبي صلى الله عليه وسلم نصرت للشباب حين خذلني الشيوخ على النبي صلى الله عليه وسلم جزاك يا نقول النجم والطاطم جاء السلم توتكم من يرقون عليه والآن الحمد لله شبه جزائل النبي حق سنكتل والله الناس من ما يعوقوا كيلوج لا يا شيخ እንግዲህ يا شباب እንደዛ እኮ ነው የሚሉት ሽዕርም አለ ረስቸው ነው እንጂ ይሄ ጎረቢው አዲስ የሚወጣው እንጨት ጎበጥ እንኳን ቢል ስታረቀው ይታረቃል ይላል እንደዚህ ቀጥ ይላል ያ ደረቁ ቀዲም የሆነው አርቀዋለሁ ብትል ይሰባል لا يقبل الاستقامة ስለዚህ ሕክማው ذرية شباب ትናንሾቹ كما مناچው لموسى يهنو أن الذرية والشباب أقبلوا للحق وأسرعوا له انقيادا بخلاف الشيوخ ونحوهم ليش ما قلوت من آمنوت بالنسو قلبات ممن تربى على الكفر فإنهم بسبب ما مكث في قلوبهم من العقائد الفاسدة يقول مالتنا مكث يزقي أبعدوا من الحق من غيره نو يادق نبت على السن نموتات هل نجي من النار ملال يقول لا يا شباب دوم مثل سيء الله تشوكو كما يوقت ملك من الله يا شباب أعوذ بالله من الشيطان الرجيم ما يبالهم هذا مثل سيء ما يوقت الملك متواوقنا من الشارع إبليس قال كما قتل لذاكنا يا شباب الرجوع إلى الحق خير من التمادي على الباطل متعين السنة يا اسكت ين النوم أبات النادي الناس يقول لا يا بوالا آيا وطا حق مهون بتلي ياوك إن الزاش ما قال له شو على وقتنا أنت وفكوا نعم يفتح الله على من يشاء من عباده من تقرأ نزال سلذي حكمة إلا ذرية من قومه والله أعلم ينا وعالو وقال موسى موصيا لقومه بالصبر እንግዲህ አዘዙና የተናዘዙ ሲሆኑ አረዳዎቻቸውን ወብሳት ግስት እንዳረጉ ومذكرا لهم ያስታወሱም ሲሆኑ لقومه ما يستعينون به على ذلك በصبر ላይ እንግዲህ በምን መታገዝ እንዳለባት فقال يا قوم إن كنتم آمنتم بالله فقوموا بوظيفة الإيمان يا إيمان وظيفة لدرشا واجبوا بس قوموا وعلى الله توكلوا إن كنتم مسلمين أي اعتمدوا عليه مثل كذب لنا لأننا هنا التفسير والجأوا إليه واستنصروه فبه ثقون وميلوا الشيخ إمام المفسرين سيفسروا يستاجوا تككلنوا آياوبا فبه ثقوا به يالون ثقوا كاملوا من يالون فبه فثقوا نو مثلا ميلوا تثقوا لا يفاعس قبالهم فبه فثقوا طيب فقالوا ممتثلين لذلك يبوسان وصيا انقدي يتقبلونا يفصمونا على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين أي لا تسلطهم علينا فيفتنونا أو يغلبونا فيفتنون بذلك ويقولون لو كانوا على حق لما غلبوا فتناهم قد هم بالنون وقال بقالوا لا من دالنو بهن فسروا ونجنا برحمتك من القوم الكافرين لنسلم من شرهم ولنقيم على ديننا فالزاو لا يندنكتل ولنقيم ديننا ملم نسخة الله على وجه نتمكن به من إقامة شرائع الدين وإظهاره من غير معارض ولا منازع براحة الله سبحانه وتعالى بطمأنينا ندن الجزانا شرائع الديناتنا ندن فسن وأوحينا إلى موسى وأخيه حين اشتد الأمر على قومهما من فرعون وقومه وحرصوا أي فرعون قومه على فتنتهم على فتنة بني إسرائيل عن دينهم أم يقولون نجورو بتأم يبرد تاجزي
أن تبوأ لقومكما بمصر بيوتا أي مروا قومكما أن يجعلوا لهم بيوتا يتمكنون به من الاستخفاء فيها تمكنون به بالجعل أن يجعلوا كالو مصدر ودم التوقع يملس وجعلوا بيوتكم قبلة يجعلوها محلا تصلون فيها حيث عجزتم عن إقامة الصلاة في الكنائس والبيع العام كنائس جمع كنيسة والبيع جمع بيعة ስለዚህ ዛዛ ላይ ተሰለተሳናችሁ ስለከለከላችሁ እክቲፋ አድርጋችሁ እንግዲህ ድሮ አንዳንዶቹ በውድማ እክቲፋ እኮ ያደርጉ ነበር ያ ሸባብ አሁንም ውሸት ነው ዲሞክራሲ የሚባለው ወላሂ ውሸት ነው የለም የማይሰድቅ እንግዲህ የሚሰሩትን አሁን ምን ይባላል ያ ሸባብ ህርየተ ተዕቢር አለ የፈለጉትን ማለት ይቻላል አይደለም ማለት አይቻልም ውሸት ነው በተለይ ይሄ خبيث وزير التربيه والتعليم ከመጣ በኋላ ምኑ ነጋ ይሉታል ወሆ አዝለመ الظلام وليس اضاء والله ብርሃኑ አልነጋም ውሸታም ቀጣፊዎች ናቸው ትምህርት ቤት አሁን ሂጃብ ላይ እዚሁ አዲስ አበባ ከተማ ከሆነ ምንላችሁ አጥራፍ አይደለም መጥፎ በጣም መጥፎ ሰውዬ ነው نسال الله ቦታ ላይ ይፈልግልህ مع اعوان عموما ድሮ በጣም ያስቸግሩ ነበር ያ ሸባብ በጣም ቁርአን እኮ በእጃቸው ጽፈው እዛ ሀገራችን የሰው ሀገር አይደለም የምናወራው እጃቸው የተቆረጡ ዑለሞች አሉ ወንጀላቸው ቁርአን በመድ ወረቀት ላይ ስለጻፉ ይሄን የሚያደርግ ነው ካፊር ዝነት የላቸው አሁንም እንደዛው ናቸው የሸባብ ሰሁር ተነስተው እሳት ሲያነዱ ሰሁር ለመወጥ ለማስራት ወይ ለማሞቅ የማን ቤት ነው እሳት የደበት ይያሉ ቤት ያቃጥሉ ነበር ስንት አልፏል እኮ ግን አልহামዱሊላህ ትንሽ ይሻላል ቢሻልም እኛም ደግሞ ምንድን መሆን አለብን ፍርሷ መጠቀም ዲናችንን መማማር እስልምና የገቡ ሰዎች እስልምናን እንዲያውቁ ማድረግ ያልገቡ ኩፋሮች ወደ እስልምና እንዲመጡ ማሳይ መጥራት ይሄ ይገባል አልሙሂም እነዚህ ሰዎች እንግዲህ ፊልቢያ ወልከናኢስ በጋሃድ በግልጽ ጀማዓ ሆነው መስገድ ሲያቀታቸው አላህ Subhanahu Wa Ta'ala ወደ ሙሳና ወደ ሃሩን ቤቶቻችሁን ራሱ መሳጅድ አድርጋችሁ አላህ ፈረጁን እስከሚያመጣው ድረስ يتسجدوا አላችሁ እዛ በየቤታችሁ ስገዱ ያላህ ሸሪዓ አይተው فاتقوا الله ما استطعتم እንደዛ ዲኑና ዲኑ ይስር طيب واقيموا الصلاه فانها معونه على جميع الامور اقامه الصلاه እንግዲህ እንደ አይነት ደረጃ አለ وبشر المؤمنين بالنصر والتأييد واظهار دينهم فان مع العسر يسرا ان مع العسر يسرا وحين اشتد الكرب وضاق الأمر فرجه الله ووسعه إذا أغرق فرعون ومكن وبوأ بني إسرائيل وبوأ سجن እንደዛኑ ትግስ ይሄን ያመጣል እኛም የሚመጣበት ሰዓት እኮ ይኖራል እኛ ልንጣር ላንጣር ይሄ የኛ እኛጅ ላይ ያለ ነገር አይደለም ለይሱ ለነስር አህል ስንሆን አህልያው ሲሟላ ምን ያደርጋል አላህ Subhanahu Wa Ta'ala ያመጣዋል ማንንም ሊሰራው እኮ አይችልም በማንንም እጅ አይደለም በሱ የሱ ባሪያዎች ሆነን የሱን ነስር መገባታችንን እንደምንገባ ሲያቅ ينزل نصره عليه እዛ ጊዜ الامر يكون بيد عباد الله الصالحين ስለዚህ ፍርዓውን አሰመጠ በኑ እስራኤልን አስወረሰ የፍርዓውንና የግብረ አበሮቹን አገር فلما راى موسى القسوه والاعراض من فرعون وملئهم يوصي يذكر اتباعه النبي صلى الله عليه وسلم دعا عليهم وأمن هارون على دعائه موسى دعا ربه هارون أمن فقال ربنا إنك آتيت فرعون وملأه زينة يتزينون بها من أنواع الحلي والثياب والبيوت المزخرفة والبيوت المجالة والمراكب الفاخرة والخدام طيب وأموالا عظيمة تنوين لا تكثر مالته في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك أي إن أموالهم لم يستعينوا بها إلا على الإضلال في سبيلك فيضلون ويضلون ربنا اطمس على أموالهم أي أتلفها عليهم أطفاتنا إطلاق إما بالهلاك وإما بجعلها حجارة غير منتفع بها እንግዲህ እንዳለ አለበት ምን ይሆናል ያጀበው እንደዛ ይላሉ አንዳንድ ፈስሮች
አንዳንድ ድንጋይ አሁን ሲያዩት ዳቦ የሚመስል ድንጋይ አለ እሱ የዛ ጊዜ የተቀየረው ነው ይላሉ ወሃዳ እንግዲህ ይሄ መስኽ የሚባለው ነገር መቀጠሉ ላይ ምን ይሆናል ብለናል እሱ ላይ ከላም አለ አላ ኩል ሁለቱም ሰዋብ ነው في التفسير واشدد على قلوبهم أي قسها يدركت شارقات فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم قال ذلك يعني قالوا تنقده موسى غضبا عليهم كما قوت عساتشو يتنسى مفعول لأجله بال الغضب حيث تجرؤوا سلتدافروا فرعون الناقبر أبرون على محارم الله وأفسدوا عباد الله وصدوا عن سبيله عندنا إلا إن دعاء الرقوبة مكنايته ولكمال معرفته بربه بأن الله سيعاقبهم على ما فعلوا بإغلاق باب الإيمان عليه لأنهم الله سلا سوقاتشو كمال المعرفة سلا لاتشو لزانوا دعاون هذا الرجل قال الله تعالى قد أجيبت دعوتكم هذا دليل على أن موسى يدعو وهارون يؤمن هارون مجال على دعائه وإن الذي يؤمن يكون شريكا للداعي في ذلك الدعاء هذا دليل على أن بلو نبر وإنا له ينيا انجدي حمزان كتاچ አረጋት የሚሆነው በዛኛው ስለሚታጠፍ ምንድነው استئنافም ይቻላል وأن الذي በሱም ላይ دليل ይሆናል وأن الذي يؤمن يكون شريكا للداعي في ذلك الدعاء نعم ينيا وإن ይላል ከታች ስትሆን እንግዲህ ምንድነው የሚለው ينقط ያለውን ከላይ አድርጎ ሐምዛን ከታች ሲያረጋት ምን ብለን እንቀራለን ይላል እንደዛ ነው ያረጋው ሰዋቡ وأن نعم هذا دليل على أن موسى كان يدعو على أن موسى كان يدعو وهارون يؤمن ينيا كان لهم يدعون طيب على كل الأحوال وأن الذي أولى فاستقيم على دينكما واستمرا على دعوتكما ولا تتبعان سبيل الذين لا يعلمون أي لا تتبعان سبيل الجهال الضلال المنحرفين عن الصراط المستقيم المتبعين لطرق الجحيم يسيئولا من قدوة مكتلوا ضلال جهال نسنا تكتلوا فأمر الله موسى أن يسري ببني إسرائيل ليلا وأخبره أنهم سيتبعونه في باء يتبعونه شنسايا وأرسل فرعون في المدائن حاشرين سبسابيون يقولون إن هؤلاء أي موسى وقومه لشرذمة قليلون كما يأتي في الشعراء وإنهم لنا لغائظون يتألون للنام كتاني تمول توالبن وإنا لجميع حاذرون فجمع جنوده قاصيهم ودانيهم يروقهم يقربونهم يقرأ فأتبعهم بجنوده بغيا وعدوا أي خروجهم باغين على موسى وقومه እንግዲህ ያንን በغين በዚህ ብቻ ሊያሳጡ ومعتدين في الأرض ድንበር ያለው وإذا اشتد البغي واستحكم الذنب فانتظر العقوبة واشتد أزمة تنفرج كويلال يا شباب واشتد أزمة يا أزمة እንግዲህ የሚያመጡት أهل اللغة مثل حرف النداء كمنادى نكرة مقصودة وابن اسم الجنس تعالى لمالت واشتد أزمة تنفرج يا أزمة كون ጭንቋ በርቺ ምን ትሆኛለሽ ነው የሚለው كشف انكشاف ይመጣል واشتد أزمة تنفرج وجاوزنا ببني إسرائيل البحر وذلك أن الله أوحى إلى موسى لما وصل البحر أن يضربه بعصاه فضربه فانفلق 12 طريقا زانغري عرف ላይ ቆስ አልፈና ስንት አረግናቸው ብለዋል አስባት ስንት ናቸው በኑ እስራኤል 12 ስለነበሩ ለ12ቱ خاص ምንድን አረጋላቸው نعم الله عليهم كثير መንገድ وسلكه بنو إسرائيل وساق فرعون وجنودهم خلفهم يعني وجنودهم إلى كذا في النسختين وفي غيرت إلى وجنوده خلفه بخط مغاير يعني صواب وجنود فرعون خلفه أو خلفه خلف موسى داخلين فلما استكمل موسى وقومه خارجين من البحر
ቁጥር ይዘክራሉ እንግዲህ ቁጥሩ ላይ ነስ ስለሚያስፈልግ ነው የምናልፈው የሙሳ ረዶች ስንት እንደሆኑ ፊርዓውን እንግዲህ ጀይሹ ሙኸመስ ጀይሽ እኮ ኸሚስ ይባላል ተብሏል አይደለም ለአምስት ስለሚከፈል ታውራሪ ይባላል ሙቀድማ ከዛ ቀልብ የሚባል መሃል አለ ቀኛዝማች ግራዝማች የሚሉት ማይማና ማይሰራ አለ ከዛ ሳቃ የሚባል ደግሞ እንደዛ ከፋብሎት ነበር እና ሲሉ ባፍ ቂሷ ሙቀድማው ብቻ የፊርዓውን ከአምስቱ አንድ አምስተኛው ማለት ነው ሙቀድማ ማለት እሱ ብቻ ከሙሳ ቀውሞች ይበልጣል ይላል ከሙሳ ጋር ካሉ ሰዎች ከበኑ እስራኤል ይበልጣል ቁጥርም ወስነው እንግዲህ በዚህ ቁጥር ይበልጣል ይላሉ ዑሙማን በጣም ብዙ ነበሩ እና ሙሳ አኺር ቀውም ሙሳ ከበርህሩ ሙጥጥ ብለው ወጥተው ሲያልቁ ካዲጂና ምን አልባ ወፊርዓውን ወጁኑዱሁ ዳኺሊና ፊ የመጀመሪያውም ሳይወጣ የኋላ ያለው ግብት ብሎ ሲያልቅ أمر الله البحر فالتطم على فرعون وجنوده التطام كلط من ذلك كنا يا شباب لطم مالت التطم السبيان يبال البتي في سمات في الشوارع التطام مالت تغنانين لذ انطبق تماتاتا እዛው ውስጥ እነሱ ይያሉ እንግዲህ እንደዚህ ይላሉ الله سبحانه وتعالى ዲያል ቃለ لكن فيما بعد እንግዲህ የፊርዓውንና የበኑ እስራኤል ቅሷ ደግሞ ሲያልቅ የበኑ እስራኤል እርስ በርሳቸው የራሳቸው ምን ጀመረ ብለናል አዕራፍም ላይ እንዳሉ የራሳቸው ሙሽኪላ ደግሞ እዛው ውስጥ طيب موسى ጋር እርሳቸው فأغرقهم وبنو إسرائيل ينظرون حتى إذا أدرك فرعون الغرق وجزم بهلاكه قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وهو الله الإله الحق الذي لا إله إلا هو وأنا من المسلمين أي المنقادين لدين الله ولما جاء به موسى قال الله تعالى مبينا أن هذا الإيمان في هذه الحالة غير نافع له أي تقمهم لمالك يا أبرار الراسيون الآن تؤمن وتقر برسول الله صلى الله عليه وسلم يعني موسى وقد عصيت قبل أي بارزت بالمعاصي والكفر والتكذيب وكنت من المفسدين فلا ينفعك الإيمان كما جرت عادة الله أن الكفار إذا وصلوا إلى هذه الحالة الاضطرارية أنه لا ينفعهم إيمانهم لأن إيمانهم صار إيمانا مشاهدا كإيمان من ورد القيامة والذي ينفع إنما هو الإيمان بالغيب فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية قال المفسرون إن بني إسرائيل لما في قلوبهم من الرعب العظيم من فرعون كأنهم لم يصدقوا بإغراقه بمغرقوا بمستتموا እንግዲህ በጣም ከመፍራታቸው የተነሳ ከሱ እውነት ያላሉ ቁርጥ እውነት ያላሉ መሰሉ وشكوا في ذلك فأمر الله البحر أن يلقيه على نجوة مرتفعة ببدنه ليكون لهم عبرة وآية እንደሆነላቸው እንግዲህ ይሄንን አደረገ አስከሬኑ ወጣ አዩ እዛ በኋላ እኮ እንደገና ያሸባብ እዛ እንዳሳለፍ ነው እዛ እንግዲህ ግራቸው እዛ ከባህር ደህና ሆኖ ወጥቶ ሳይቆይ فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها لا حول ولا قوة إلا بالله እንደዛ ናቸው አይሁዶች ያ شباب لا يستقيمون على شيء በአንድ ነገር ላይ የሚሰፍቱ ነገሮች አይደሉም አሁን በዚህ ይዛቸው አሁን በዚህ እዛው አንድ ቦታ ሆነው እኮ ነው በቂሶት እስላም አብዱላህ ኢብኑ ሰላም في الصحيح ያለ ሐዲስ እንዳየነው አለ خيرنا وابن خيرنا واعلمنا وابن اعلمنا ብለው እዛው ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸሃደተን ሲሰሙ ከአብዱላህ ኢብኑ ሰላም ምን አሉ ወዳውን ሸሩና ወብኑ እንደዛ ናቸው በይሁድ ሲቃ የሚያረግ ከነሱ ያልተለየ ነው የሚሆን لا عهد لهم ولا ايمان طيب وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون فلذلك تمر عليهم أي الآيات وتتكرر فلا ينتفعون بها لعدم إقبالهم عليها لا يقبلون على آيات الله وأما من له عقل وقلب حاضر فإنه يرى من آيات الله ما هو أكبر دليل على صحة ما أخبرت به الرسل عليهم الصلاة والسلام ولقد بوأنا بني إسرائيل مبوأ صدق أي أنزلهم الله وأسكنهم في مساكن آل فرعون وأورثهم أرضهم وديارهم
ورزقناهم من الطيبات من المطاعم والمشارب وغيرهما فما اختلفوا في الحق እንግዲህ በጣዕምም እየፈሰሩ ነው ብለና حتى جاءهم العلم الموجب يا علم لاجتماعهم وائتلافهم የሚያስፈርደው እንግዲህ ይሄንን ነበር ያይል ولكن بغى بعضهم على بعض وصار لكثير منهم أهوية جمع هوى وأغراض جمع غرض تخالف الحق فحصل بينهم من الاختلاف شيء كثير إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون بحكمه العدل الناشئ عن علمه التام وقدرته الشاملة بس فتهوي بوانو فردو يفردا وهذا هو الداء الذي يعرض لأهل الدين الصحيح اختلاف من باله نجر للنفس ميجن بالشتاء الداء العضال الصنال استطراد وهو أن الشيطان إذا أعجزوه أن يطيعوه في ترك الدين بالكلية እንግዲህ أهل الدين الصحيح شيطان يمጣ يوسوساቸዋል ዲናቸውን 100% በኩልያ ሙጥጥ አድርገው ለመታው ሲያስኑት ይሄንን ለማድረግ መርሐባ አልለው ሲሉ سعى في التحريش بينهم በማጣላት ይንቀሳቀሳል وإلقاء العداوة والبغضاء فحصل من الاختلاف ما هو موجب ذلك يزي تحريش الشيطان مقتضى هنا استيقنال ثم حصل من تضليل بعضهم لبعض وعداوة بعضهم لبعض ما هو قرة عين اللعين وهو إبليس وإلا نزي التسويل بايونه فإذا كان ربهم واحدا ورسولهم صلى الله عليه وسلم واحدا ودينهم واحدا ومصالحهم العامة متفقة فلأي شيء يختلفون اختلافا يفرق شملهم ويشتت أمرهم ويحل رابطتهم مفتمالا ونظامهم فيفوت من مصالحهم الدينية والدنيوية ما يفوت صلاح الركان وبتشديد فيفوتهم يتشالال من مصالحهم الدينية والدنيوية بزب تفرق بتشتتاتهم مصالح دينية ودنيوية بتعمل يعمل تاتشوال ويموت من دينهم بسبب ذلك ما يموت بزب افتراق المسلمين يا شباب موت الجهاد بالتانج باين وريبقال كلهم براس معجب هنا الكفار سيدا مسلم أين المسلمون ቁጥራቸው በጣም ብዛት ነው አሸባብ አሱካኑ العالم ቁጥራና ይላሉ ውሸት ነው ብያለሁ አሁንም እላለሁ አላህ እንግዲህ ወማዕለሙ ጅኑድ ረቢክ ኢላሁ አላህ የፈጠረውን እሱ ብቻ ነው የሚያውቅ ሱካን العالم በተኽሚን ሊቆጥሩ ይችላሉ ግን ቆጥረናል ብለው እንግዲህ ከብዙ አመታት በስተፊት ያሸባብ ብዙ አመት ሆኗል ከስብ ሩብዕ ሱካን العالم ነው የሚሉት ሙስሊሙ አይደል የሚባለው የነበረው እና ለምሳሌ 4 ሚሊያር ቢሆን ሱካኑ الكرة الأرضية 1 ሚሊያሩ ምን ይሆናል ይሄ ከብዙ አመታት በፊት የተባለ ንስባል አሁን ደግሞ ምን ሆኖ ይሆናል ስለዚህ ከሳፈተ ሱካን አለ የተባለ ስለሆነ ከሁሳ ይስተይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እና ሙስሊም ተብዬዎቹ አሁን እኛ ሞት አንፈልግ ዱንያ ካቅም በላይ እንፈልጋለን ይሄ እኮ ነው ዋህድ ቀልባችሁ ውስጥ ዋህን ይገባል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንድነው ሲሏቸው حب الدنيا وكراهيه ያን የሚያረግ ይገኛል አሉ طيب فنسألك اللهم لطفا بعبادك المؤمنين الله يزنل يجمع شملهم يا لطف ويرأب صدعهم يصلحوا انشقاقهم እንግዲህ ረአብ ማራአበ ማለት አስላህ صدع ማለት እንፈዳع الجدار ይባላል እንደዚህ ሲከፈል ይሄንን ስትጠግነው ምን አረከው ይባላል ረአበ አስወዳ ይሄንን ሽቃቅ መከፋፈሉን የሚጠግን እንዲገኝ አላህ እንለምን ያ ሉጥፉን የሚጠግን ይሆን ويرد قاسيهم على دانين يا ذا الجلال والإكرام እንግዲህ ወደ ዲን ያቀርቡ አሉ ነዛን የራቁትን ወደዛ ወደ ቀረቡት ባንድ አድርጎ ሁሉንም የዲን ሰው እንዳረገው አላህ Subhanahu Wa Ta'ala ሉጥፍህን እንለምናለን በማለት ዱዓ አረጉ ያ አልሙሂም ያ ሸባብ ሐቅን በሐቅነቱ ብቻ ለመቀበል ዝግጁዎች መሆን አለብን አውቀን ሲያበቃ ደግሞ ዋናው ማወቅ ሪሳላው መስራት ነው መስራት በቻልነው ያህል አለብን ከሰራን በኋላ ደግሞ ማስተላለፍ ይሄን ስታረግ ደግሞ الناس لا تفرش لك الورود والرياحين ሰዎች እኮ ድሎት ይፈልጋሉ ይሄ ሽርክ ነው ይሄ ተውሂድ ነው ይሄ ሐራም ነው ይሄ ሐላል ነው ይሄ ቢድዓ ነው ይሄ ሱና ነው ይያልክ ሰዎች እንደዛ ምንጣፍ አንጥፈው አንተን እንክንክያሉ እንንከባከቡ የሚፈልጋል ይሄ አይሆንም ማይሆን نزام بهن النبي صلى الله عليه وسلم ما كان يخرج من المكة إنك لأحب البقاء إلى الله إنك لأحب بلاد الله إليه ولولا أني أخرجت منك ما خرجت نبياتي صلى الله عليه وسلم لم تكسر رباعه ولم يشجع وجهه في أحد يقول له بيهنك يا جو كساتشو توداج سو يلا حق يا هذا
ሐቅ ስትል ሰዎች ይከፋፈላሉ የሚወዱ ይኖራሉ ወሁም ቀሊል በእኛ ሰዓት ደግሞ አቀል ዲደክ የሚሆኑ አሉ ዲአያት ምናምን የሚያካሂዱ ያን ምትችል ካልሆንክ እንደዛ እኮ ነው ማዕና ሱረት العصر ሻፊዒ ምን ብለዋል ያሸው ሕጃ على خلقه እቺ ሱራ ብቻ እንጂ ባትወርድ ምን ተሆናቸው ነበር ሁሉም ዲን ስለያዙ የተበቃቸው ስለዚህ متفكروች متذكروች متعظዎች መሆን ይኖርብናል ነው ነብዩ هذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه